السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ حضرات خیر و عافیت سے ہوں گے۔ اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے مولا تمام ویڈیو دیکھنے اور سننے والوں کی جائز تمناؤں کو قبول فرمائے۔ پیارے دوستو، آج کے اس دور میں ہر انسان کسی نہ کسی بیماری میں مبتلا ہے، ہر انسان کسی نہ کسی پریشانی میں مبتلا ہے، اور زیادہ تر انسان بندشوں میں گھرے ہوئے ہیں۔ تو کسی کے کاروبار میں کسی نے بندش لگا دی ہے، کسی کے دکان میں کسی نے بندش لگا دی ہے، کسی کے مکان میں کسی نے بندش لگا دی ہے، اور یہ بندش لگانے والے کوئی اور نہیں ہمارے اپنے قریبی ہوتے ہیں، جو ہماری ترقی کو دیکھ کر ہم سے جلنے لگتے ہیں، حسد کرنے لگتے ہیں، اور ہماری کامیابی کو دیکھ کر ہم سے جلنے لگتے ہیں، یا ہمارے دشمن ہوتے ہیں جو ہم سے دشمنی کرنے لگتے ہیں۔ پیارے دوستو، ان تمام بندشوں کو دور کرنے کے لیے، تمام بندشوں کو ختم کرنے کے لیے، اپنی تمام پریشانیوں سے نجات پانے کے لیے اللہ رب العزت نے ہمارے اور آپ کے لیے ایک بہت ہی مبارک اور بہت ہی زیادہ ببرکت کتاب قرآن مقدس کو نازل کیا۔ ہمارے اور آپ کے لیے اس میں تمام پریشانی کا حل اور تمام بیماریوں کے لیے شفا موجود رکھی ہے، لیکن ہمیں اور آپ کو یہ سمجھنا ہے کہ ہمیں کس وقت میں قرآن مقدس کی کون سی سورت کی تلاوت کرنی ہے اور کب ہمیں کیا پڑھنا ہے۔ دوستو، سورہ محمد ایک ایسی سورت ہے کہ اتنی زیادہ برکتیں، اتنی زیادہ فضیلتیں ہیں کہ اگر آپ اپنے کاروبار کی جگہ پر پڑھتے ہیں اس کو یا سن لیتے ہیں تو اللہ رب العزت آپ کے کاروبار سے تمام بندشوں کو ختم کر دے گا، آپ کے رزق میں بے پناہ برکتیں عطا فرمائے گا، اور آپ کو دشمن کے شر سے محفوظ فرمائے گا، دشمن کی چالاکیوں سے محفوظ فرمائے گا۔ اگر آپ اپنے مکان میں پڑھتے ہیں تو آپ کے مکان کو تمام بندشوں سے محفوظ فرمائے گا۔ اگر آپ کے گھر میں کوئی بندش میں گھرا ہوا ہوگا یا کوئی بیمار ہوگا، اللہ رب العزت اسے شفا عطا فرمائے گا۔ پھر دوستو، قرآن مقدس جتنا پڑھنے میں ثواب ہے اتنا ہی سننے میں بھی ثواب ہے۔ اگر آپ کو قرآن مقدس پڑھنا نہیں آتا ہے تو ہم آپ کو سورہ محمد کی تلاوت سنائیں گے، تو صرف آپ سن لیں، اور یہ عمل آپ کو صرف 3 دن تک کرنا ہے۔ یقین جانیں اللہ رب العزت سننے کی برکت سے آپ کے کاروبار سے، آپ کے مکان سے، آپ کی دکان سے تمام بندشوں کو ختم کر دے گا، آپ کو دشمن کے شر سے محفوظ فرمائے گا، اس کی چالاکیوں سے محفوظ فرمائے گا۔ پیارے دوستو، چلتے ہیں سورہ محمد کی تلاوت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى
ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا واصطدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا واصطدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.